السلام عليكم أعزائي التلاميذ، أتمنى تكونوا بخير وعلى خير في هذا الفيديو الثاني من هذه السلسلة ديال تصحيح امتحانات الجهوية الموحدة للسنة الثالثة إعدادي. في الفيديو السابق قمنا بتصحيح الامتحان الجهوي الموحد لجهة مراكش أسفي. في هذا الفيديو غادي نخدموا الامتحان لجهة فاس مكناس، يعني الجهة الثانية. كما قلت، فهذا الفيديو غادي يكون على شكل سلسله اللي غادي نخدموا فيها الامتحانات الجهويه ديال جميع الفضلاء. في كل امتحان راه كاينين شي حويجات جداد اللي تنكتشفوهم، ويعني اي امتحان خدمناه راه غادي نستافدوا منه شي حاجه. بالنسبه للامتحان كما قلت لكم، راه تيكون متكون من 3 ديال الاجزاء. اول جزء، الجزء الاول هو لابارتي ديال لا ليكتور. هاد لابارتي ديال لا ليكتور تيكون فيها 6 ديال الاسئله، وكل سؤال عليه نقطه، يعني 6 ديال النقط. تنمشيو عندنا الجزء الثاني ديال الامتحان، هو لابارتي ديال لا لونغ كوميونيكاسيون. هاد لابارتي حتى هي فيها 6 ديال الاسئله، يعني عليها 6 ديال النقط. وفي الاخير تنمشيو للجزء الثالث ديال الامتحان، وهو لا برودكسيون اكريت، وعليها 8 ديال النقط. الفكره اللي قلت لكم قبل قليل هي تنقرا الاسئله، تندير واحد القراءه استكشافيه للاسئله قبل ما نقرا له التكست. هذه واحد القراءه استكشافيه لدقيقه ولا دقيقتين وفقط. من بعد تمشي تنقرا له التكست، تنقرا له التكست، واخا يكون بحال هكا مثلا هنا كبير ما يخلعكمش. التكست الحجم ديالو راه ما تيهمش، اللي تيهمنا هو المحتوى ديال التكست. كونوا متاكدين انه ان النص اللي تيكون مطروح في الامتحان، موضوع الامتحان ديال السنه الثالثه الجهوي، الجهوي الموحد ديال السنه الثالثه اعدادي، هو راه واحد النص اللي تيكون في المتناول وبسيط وفي كلمات سهله، وفي حاله ما كاينش كلمات صعاب ولا شي حاجه راه تيكونوا لي نوت اكسبليكاتيف ديالو. ما غادي نشرح لكم النوت اكسبليكاتيف بعد قليل. والله يرضي عليكم. بالنسبه للتكست حاولوا تقراوه واحد جوج ولا ثلاثه ديال 3 ولا 4 ديال المرات بشويه، حيت من وراء كل قراءه تنستافد شي حاجه وتنفهم شي حاجه. المهم، على بركه الله نبداو في الامتحان ديالنا. غادي نحاول نقرا لو تيكست بواحد لا مانيير شويه لونت، يعني بطيئه، باش تشوفوا معايا لا برونونسياسيون و لو تقدروا تبعوا معايا. بون دونك لو تيتر ديال هاد لو تيكست هو انكيت. À force de lire des romans policiers, ma grand-mère a fini par devenir détective de la maison. Elle menait ses propres enquêtes, elle trouvait toujours la solution de l'énigme. Un jour, je lui ai demandé de me prendre comme son apprenti et a accepté sans hésiter. Aujourd'hui, c'est maman qui a découvert le crime. La crème au chocolat qu'il avait préparée pour ce soir avait été mangée à moitié. Mamie s'est mise au travail. Pour commencer, il a interrogé la victime. À quelle heure avez-vous découvert le vol? À 3h30, quand j'ai voulu prendre un yaourt. Et à quelle heure avez-vous mis la crème au frigidaire? Vers 10h ce matin, a répondu maman. Bien. Nous pouvons donc en déduire que le malfaiteur a opéré entre 10h et 15h30. Et maintenant, allons sur les lieux du crime pour chercher des indices. Pour chercher des indices. Tout d'abord, il voulait relever des empreintes digitales sur la jatte de crème, mais j'ai réussi à l'empêcher. Je ne voulais pas qu'il gâche ce qui restait de la crème au chocolat. Ensuite, il a tenté de repérer sur le carrelage de la cuisine les traces des pas du voleur, mais la cuisine n'avait pas été nettoyée depuis une semaine et le sol était aussi noirci qu'un hall de gare. Ça ne fait rien, je finirai bien par mettre la main sur le coupable, m'a dit mamie sur un ton si féroce que j'en ai eu froid dans le dos. Il a donc fait comparaître les suspects, c'est-à-dire mon père et ma sœur. Anne avait un alibi solide. Elle était à son club de danse. Papa avait lui aussi son alibi, puisque sa secrétaire à qui mamie avait téléphoné lui a affirmé qu'elle n'était pas sortie de son bureau. Malgré sa déception, mamie ne voulait pas abandonner son enquête. Maintenant, il faut réfléchir. La solution est là, a-t-elle proclamé en frappant, pardon, se frappant la tête. Moi, je n'ai rien dit. Je l'ai regardée réfléchir tout à coup. Elle s'est précipitée au salon et a pointé le doigt sur maman en criant. C'est toi qui as mangé la crème au chocolat. Oh, c'était bien joué. Le coupable qui se fait passer pour la victime. Très fort. Vraiment très fort. Maman était surprise et en colère. C'était surtout devant moi que mamie était gênée. Son enquête a échoué le jour même où il voulait m'entraîner à sa méthode. Je lui ai dit que c'était pas grave car je connaissais le voleur de crème au chocolat. C'était moi. Et voilà, donc, on a salina la lecture du texte. Et là, tout le monde a une note explicative.
دي قلت لكم تيكونوا فيهم ارقام، اما هنا تيكون رقم ولا تيكون واحد النجيمه. المهم انا دابا الامتحان اللي فات لقينا رقم، وعاوتاني دابا لقينا الرقم بين قوسين، وفي هذا الامتحان لقينا رقم هنا بحال الاس. يعني من تلقى دي كاين الشرح ديال هذه الكلمه في اسفل النص، ومني غادي نمشيو لاسفل ديال النص هما جوج غادي نلقاوهم، اما بوليسي شارجي دي زونكيت، والثانيه كي ابرون اميتي افيك لي داميتر، والثالثه تراس ايتترا. المهم غادي نرجعو لهم بشويه بشويه. دابا غادي نحاولوا نديروا واحد ليكسبليكاسيون ديال التكست، غادي نحاول نشرح لكم النص بالعربيه، ومنها غادي باش تاخذوا كلمات. يعني غادي تحاولوا دابا تاخذوا واحد الورقه وستيلو، والكلمات اللي شرحتهم حاولوا تكتبهم قدام، تكتبهم في فرنسي، يعني توقف الفيديو تكتبوا الكلمه في فرنسي، ومن بعد تكتب الترجمه ديالك قدام باش تحفظها كون فوكابيلور، باش تنفعك ان شاء الله في لا برودكسيون كريت. ملي تجبد تكتب برودكسيون كريت وتبقى عندك مزيان. دونك انكيت، انكيت كما تنقول بالدارجه، لونكيت، لونكيت هي تحقيق ولا بحث. بيان، دونك ا فورس دو لير دي رومون بوليسيي، يعني بكثرة ما تقرا دي رومون بوليسيي، لي رومون بوليسيي هما الروايات البوليسيه، يعني الروايات اللي تيكون فيهم قصص بوليسيه، شي البحث عن شي مجرم، شي حاجه بحال هكا. ما غران مير، يعني الجده ديالي، ما غران مير افيني بار دوفونيغ ديتيكتيف، يعني لا غران مير ديال لو ناراتور هو اللي تيهضر. ملي تيقول ما غران مير، يعني هذاك لو ناراتور اللي تيهضر في النص، يعني هذاك الراوي ديال النص، لا غران مير ديالو الي دوفوني دونك افيني بار دوفونيغ ديتيكتيف. ديتيكتيف سافو دير تتعرف تكشف هذوك اللصوص وداكشي، حيت كانت تقرا هذوك لي رومون بوليسيي، يعني اللي استفدت منه دو لا ميزون. لي ديتيكتيف فوالا دوفوني ديتيكتيف دو لا ميزون، يعني تتلعب الدور ديال المحقق في الدار. Il menait ses propres enquêtes, voilà, yeah. Il menait ses propres enquêtes, les enquêtes d'Yelha. Il trouvait toujours la solution de l'énigme. Ou d'Aïman, l'énigme. L'énigme, moi, le roman, si j'ai l'image, si j'ai l'image, donc, l'énigme, il remonte. Un jour, je lui ai demandé de me prendre comme son apprenti. Un jour, le narrateur, il s'est dit, قال لي اقترح ولا طلب من الجده ديالو انها ديركم ان ابارونتي، ان ابرونتي باردون، ان ابرونتي هو شي واحد يلاه تيتعلم شي مهنه بالمساعده ديال واحد الاستاذ ديالو. هيا غادي نرجعو هنا يشرحوا علينا، يعني النقطه الثانيه. دونك كي برون ان ميتي افيك لي دان متر، يعني اللي تيتعلم شي مهنه باردون، كي ابرون ان ميتي افيك لي دان متر، يعني تيتعلم شي مهنه بالمساعده ديال شي معلم. دونك اي اكسبتي سون ايزيتي، سون ايزيتي يعني بدون تردد، ايزيتي هي تردد، والسون هي بدون، يعني بدون تردد، يعني هذيك الجده ديالو وافقت انها تعلمو بدون تردد. اوجوردي يعني اليوم سي مامون كي ديكوفير لو كريم، اليوم يعني هذيك الام ديال لو ناراتور هي اللي اكتشفت لو كريم، لو كريم هو الجريمه، واحد الجريمه. لا كريم او شوكولا كي لافي بريباري بور سو سوار افي ايتي مونجي ا موتي، يعني هذيك الام ديالو وجدات واحد لاكريم او شوكولا باش فوالا بور سو سوار افي ايتي مونجي ا موتي، يعني وجدت واحد لاكريم او شوكولا، واحد الكاطو ديال الحلوه العشيه، ولكن هذاك لو كاطو لقاو النص ديالو تكال، يعني بقى فيه النص، يعني شي حد كلا النص الاخر، هذه هي الجريمه. مامي، مامي زعما هنايا مامي هي غرون مير، داكوغ، غرون مير هي مامي تنقولوها باللغه ديال الفاميلي، باللونجاج فاميلي. دونك مامي سي ميز او ترافاي، يعني بدات التحقيق ديالها. Pour commencer, il a interrogé la victime. Parce que si vous êtes la victime, elle est connue. Il y a la maman du narrateur. Elle est la plus grande. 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 Elle est la grand-mère. Parce que l'enquête de la victime, il a interrogé la victime. Si vous êtes la plus grande. À quelle heure avez-vous découvert le vol? معاش من ساعة معاش فاش اكتشفتي العملية ديال السرقة، هذاك لو فول كتبوها عندكم زيدوها في الورقة، لو فول هو السرقة. A 3h30 quand j'ai voulu pardon quand j'ai voulu prendre un yaourt قالت لها مع 3:30 quand j'ai voulu من بغيت ناخذ ان يوغورت واحد اليوغورت دانون بحال دانون. Et à quelle heure avez-vous mis la crème au frigidaire قالت لهم معاش من ساعة حطيتي هذيك لا كريم او شوكولا في الفريجيدير، الفريجيدير هو الثلاجة. Vers 10h ce matin a répondu maman قالت لها مع العشرة 10h ce matin. Bien nous pouvons donc en déduire يعني الجدة هنايا قالت لها نقدروا نستنتجوا، on déduire déduire هي استنتاج، on déduire que le malfaiteur يعني الفاعل اللي دار هذا الكوبابل ولا المرفخ اللي دار هذا الفعل a opéré entre 10h et 15h30 يعني دار هذا الفعل ديالو بين جوج و 3 ونص باردون بين 10 و 3 ونص. Et maintenant nous allons sur les lieux du crime pour chercher des indices ودابا لي نذهب زعما هي اللي تهضر هذيك الجده قالت لي نذهب لمكان الحادث باش نشوفوا هذوك بور شيرشي لي زانديس دي زانديس باش نبحثوا على مؤشرات يعني دلائل وداكشي. تو دابور يعني اول حاجه دارت تو دابور في البدايه il voulait relever des empreintes digitales في الاول بغات فوالا relever يعني تستخرج des empreintes، les empreintes digitales هما البصمات ديال اليد، les empreintes digitales sur la jatte
دو كريم، يعني في هذاك لاجات هذاك فين كاينه لا كريم، تتحاول تقلب على البشاميل ديال هذاك ليز لا كريم منها. مي جي ريوسي الون فوالا الون نو بيشي، يعني هذاك لو ناراتور اللي هو ان غارسون، يعني يقدر انه يثني هذاك الام هذيك الجده ديالو على انها تبحت في هذيك على البصمات في لاجات ديال لا كريم. علاش؟ او قلنا علاش جو نو فولي با كيل غاش سو كي ريستي دو لا كريم او شوكولا، يعني ما بغاهاش باش ما بغاهاش انها تخسر داكشي اللي بقى ديال لا كريم في هذيك لاجات، يعني ما بقاش بغا تخسر هذيك لا كريم ديالها باش تنقاش تبيديها، صافي بالنسبه لي راه خاسره صافي. اونسويت الى تونتي من بعد، يعني وقعد هنا عندنا تو دابور غادي تسمو لي كونيكتور لوجيك، يعني دوك الروابط باش نربطو واحد التسلسل في الجمل. دونك عندنا تو دابور عاوتاني عندنا اونسويت، دابا يعني الخطوه الثانيه الى تونتي دو روبيري سور لو كاريلاج، يعني حاولت تونتي يحاول، دونك الى تونتي وزيدو فيها اغ في الاخر. دونك الى تونتي دو روبيري سور لو كاريلاج دو لا كويزين لي تراس دي با دو فولور. من بعد مشات للزليج، لو كاريلاج هو الزليج دو لا كويزين، في الزليج ديال لا كويزين لي تراس، يعني بقات تجبد من الزليج ديال لا كويزين الاثار ديال لي با، لي با مال الخطوات ديال لو فولور. لو فولور هو اللص، قلنا فول السرقه وفولور هو اللص. مي la cuisine n'avait pas été nettoyée depuis une semaine. ولكن la cuisine n'avait pas été nettoyée، يعني ما تنظفاتش منذ une semaine. Voilà, une semaine et le sol، le sol هو الارضيه ديال اي حاجه الارضيه. Été aussi noirci qu'un hall de gare، يعني كان الارضيه ديال هذيك لا كويزين كانت مسخه، يعني ولا مسوده. كان hall de gare، يعني بحال الارضيه ديال شي محطه. Ça ne fait rien. Voilà donc ça ne fait rien. Je finirai par pardon, je finirai bien par mettre la main sur le coupable. يعني ماشي مشكل واخا ما لقاتش الاطراس ديال الفولور في الكاريلاج. يعني اشنو قال لي انا؟ je finirai par mettre la main sur le coupable، يعني راه غادي نلقى في الاخر. mettre la main sur يعني ça veut dire trouver. mettre la main sur ça veut dire trouver. trouver le coupable، le coupable هو داك لو كريمينيل، هو داك لو فولور. m'a dit ma mise sur un ton si féroce que j'en ai eu froid dans le dos. يعني واحد لو ton مخيف، يعني داك سي فيروس، يعني واحد الخشونه واحد القوه. كو جون اي باردون كو جون اي فرو دون لو دو، افوار فرو دون لو دو دي واحد اكسبريسيون، افوار فرو دون لو دو سا فيزير افوار بور، يعني الا بنقول جي بور تنقول جي فرو دون لو دو. دونك الى دونك في كومباريتر لي سوسبي، كومباريتر يعني ثلاثه بحال ملي تيكون شي واحد واقف قدام القاضي تنقول له كومباريتر، فوالا هذا هو لو فيرب. لي سوسبي هما المشتبه فيهم، اما راه شرحنا لنا الا نزلتو لتحت ديال النص غادي تلقاو سوسبي شرح ديال الفرنسي. المهم شي بالعربيه هي مشتبه فيه. سيتادير مون بير اي ما سور ان افي ان اليبي، ان اليبي سا فيدير ان ارغومون، يعني عندهم واحد الحجه اللي زعما واحد الحجه قويه. اما عندنا نزلو نشوفو هنا شارحين علينا سته. دونك ان اليبي سا فيدير ان ارغومون فوالا اي اون بروف، يعني واحد الحجه واحد الدليل، واحد فوالا واحد الدليل نيتو حجياتك. ان اليبي سوليد، سوليد يعني صلب، يعني حجه صحيحه. Il était à son club de danse. يعني هذيك لا سور ديال لو ناراتور اللي سميتها ان، عند كانت عندها واحد الحجه اللي هي انها كانت à son club de danse، كانت في النادي ديالها ديال الرقص. بابا افي لوي اوسي سون اليبي بويسك سا سكرتير تاع هذاك الاب كان عنده الحجه ديالو، حيت دابا الجد ديالي تتحقق معاهم. اكي مامي افي تيليفوني لوي افي باردون لوي افيرمي كي نيتي با سورتي دو سون بيرو، يعني حتى هذاك لو بابا ديال لو ناراتور كان عنده لا بروف ديالو. علاش؟ حيت سا سكرتير ديك الكاتبه ديالو اكي مامي افي تيليفوني، اللي كانت عيطت عليها مامي، يعني لا مامي ديال لا غران مير ديال لو ناراتور، لوي افيرمي كي نيتي با سورتي دو سون بيرو، يعني هذيك الكاتبه اكدت لا غران مير ديالو بلي راه ما خرجاش من البيرو. مالغري سا ديسيبسيون، يعني بالرغم من الاحباط ديالها ديال هذيك الجده، حيت ما كانت شاكه في لا سور ولو بير، ولكن صدق ماشي هما. مامي نو فولي با ابوندوني سون انكيت، يعني بالرغم من الاحباط ديالها هذيك الجده لا فوالا مامي بالنسبه للناراتور نو فولي با ابوندوني سون انكيت، ما بغاش تخلى على الانكيت ديالها. مانتونون فوالا il faut réfléchir la solution est là، يعني الجده دابا اللي تتهضر. مانتونون الان il faut réfléchir، خاصنا نفكروا. لا سوليسيون est là، الحل كاين هنا. اتيل بروكلامي اون سو فرابون لا تيت، يعني تضرب راسها فوق بيديها فوق فوالا حتى يديها فوق راسها بحال تيضرب شي واحد راسه. مو جو ني ريان دي، انا ما قلت والو. دونك لو ناراتور تاني رجع تيهضر. Je l'ai regardé réfléchir. Où est-ce que je fais? Tout à coup, elle s'est précipitée au salon et a pointé le doigt sur maman en criant. Elle s'est mise au salon et pointé le doigt sur maman. Au chef, au sous-bal, la maman dit le narrateur. En criant. J'ai dit, au sous-bal, la maman dit le narrateur. En criant, il y a ta soeur.
C'est toi qui as mangé, voilà, c'est toi qui as mangé la crème au chocolat. Qu'est-ce la crème au chocolat. Oh, c'était bien joué, mais la bien. Le coupable qui se fait passer pour la victime. Elle est mujrim, ou elle fait dahia. La victime, moi, dahia. Très fort, vraiment très fort. Maman était surprise et en colère. C'était surtout devant moi que mamie était gênée. Voilà donc, mamie était surprise en colère. Elle a dit que le narrateur m'a dit que le gâteau de chocolat. Le gâteau au chocolat. C'était surtout devant moi que mamie était gênée. Voilà. Elle a dit que la grand-mère était gênée. Voilà. Son enquête a échoué le jour même où il voulait m'entraîner à sa méthode. Alors, je me disais, l'enquête de la tricherie de la fille, fadak n'a rien ni le petit-fils de la fille de la le narrateur, qui fait, bah, t'as la méthode de la il dit, je lui ai dit que ce n'était pas grave car je connaissais le voleur. Il y a un narrateur, c'est-à-dire, il y a un narrateur, car je connaissais le voleur, c'est un arabe, je connais le lisse de crème au chocolat. Lisse a dit que la crème au chocolat, c'était moi. Voilà donc le texte. Vous voyez, le texte est très facile. Il y a un texte très facile. Il suffit d'un extra de la salle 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 de la salle. ولا غادي تكون النوفيل اللي بسيطه، يعني انا تنأكد وتنزيد نأكد عليكم وانكم تقراوا التكست بليزيور فوا، انك تقرا النص في المره الاولى راه امبوسيبل انك واش غادي تفهم، ما غاديش تفهم بطبيعه الحال في المره الاولى، في المره الاولى غادي يجيك صعيب وفوالا تقدر ياثر عليك من بعد، المهم قراوا التكست 3 فوا 4 فوا خذ الوقت ديالك، راه عندكم ساعتين، والامتحان راه بسيط راه ماشي شي حاجه. على بركه الله نبداو في الاجوبه، دونك الى لاحظتوا هنايا بالنسبه للناس اللي شافوا معايا التصحيح ديال الامتحان الجوي ديال جهاز مراكش الاسفي، راه نفس السؤال تيتعاود تقريبا في جميع الامتحانات. La première question. Complétez et recopiez le tableau suivant. J'ai mis un examen de tableau. Le tableau est une autre. Il y a une autre. Il y a deux tableaux. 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 Le nom de l'auteur ou l'isme de l'écrit bien. La source du texte. Il y a un autre texte. Il y a la nouvelle. Il y a un autre. La date de publication. Il y a un autre texte. Il y a un autre texte. Ou la maison d'édition. Il y a un autre texte. Il y a un autre texte. ولا الكتاب اللي خدينا له التكست فوالا سو سامبلومون يعني هذه نقطه هذه كما تنقول لكم هذه نقطه مجانيه تي فوالا باش نبداو في لا ليكتور بالنسبه للجواب ديما هذه المعلومات باربعه كاملتهم تيكون عندنا في واحد البلاصه هي غادي نوري لكم هذه راه جرات تعرفوا هي هذه اخر النص هذه كامل تيتسمى لا سورس وهاد لا سورس يكون فيها لو نون ديال لوتور لو تيتر ديال هذاك الكتاب ولا ميزون ديديسيون ولا دات اكسيتيرا فوالا دونك بحال هنايا مثلا عندنا فوالا غادي نرجع هنا باش نشوف التصحيح ديالهم. Voilà, donc tu as le nom de l'auteur, ou Bernard Friot. Ou là, tu as Bernard Friot qui est le nom de l'auteur. Qui est la source, c'est ce qui se passe dans le cas. Bidjoun Akhta, ou Hawit, tu connais Wafi, il a dit que l'Akhta est l'orthographe, d'accord? Il y a des choses qui sont très importantes, mais tu as dit que l'Akhta est l'orthographe. Dans le cas, tu as le nom de la source du texte. La source du texte, c'est qu'il y a encore des histoires précises. Encore des histoires précises, la nouvelle, le ministre des Nades. من خدينا هذا التكست سميتها اونكور دي زيستوار بريسي هادي تنحط لهم هنا كما هي فوالا لا دات دو بوبليكاسيون راه باينه تاريخ واحد اللي تيكون في هذيك لا سورس كامله هو هذا ديما غادي تهزو تحطو في دات دو بوبليكاسيون يعني هادي اوتوماتيكمون تسبق لي لا ميزون ديديسيون لا ميزون ديديسيون في الخانه الرابعه هي هادي هنايا لا ميزون ديديسيون تطلبوا عليها لا ميزون ديديسيون حتى هي تتكون في لا سورس ديما تنقلب على هاد اي دي ولا ايديسيون تتكون يا اما مكتوبه كامله ايديسيون ولا تتكون هي او دي بوان وداك الشيء اللي تبعها راه هو لا ميزون ديديسيون يعني دار النشر وفقط صافي واني ضمن النقطه ديالي في الجدول المهم من بعد تقدروا توقفوا الفيديو تشوفوا تكتبوا هذا التصحيح بحال هكا حيت راح ندير لكم الاجوبه بالاحمر نمشيو للسؤال الثاني حتى السؤال الثاني نفس السؤال الثاني فوالا السؤال الثاني نفسه تيكون عاوتاني في تقريبا في جميع الامتحانات يعني الا لاحظتوا حتى في لا نوفيل اللي قرينا في الامتحان اللي قرينا ديال جهات مراكش الاسفي راه كاين واحد السؤال تيشبه على هذا غير مختلفين واحد شويه في الصيغه وصافي سو تيكست ايتي ليكستري d'une nouvelle, d'une pièce de théâtre ou d'un journal. Galina, au chef de nos, donc ce texte est-il extrait d'une nouvelle, d'une pièce de théâtre ou d'un journal? Au chef de nos, il y a une mortata même une nouvelle, il y a des clients qui ont fait dans la tannée de la tessa, ou là d'une pièce de théâtre à la carrière toi dans la tannée de la tamina, ou là un journal, carrière toi tu as le journal carrière dans la ou là diel, pardon dans la ou là diel la tamina. يعني بين دونك حنا في المستوى التاسع يعني بيس دو تياتر قرينا في الثامن يعني ماشي هي جورنال حتى هو ماشي هو بقات لنا نوفيل باينه هي اللي تنقرا في الدوره الثانيه يعني هذه جواب اوتوماتيكمون غادي تقول سو تيكست اي تيكستري دون نوفيل بحال هكا ونكتبها بحال هكا ها هي
دونك سو تيكست اي اكستراي دي نوفيل. والله يرضى عليكم واحد القضيه كما قلت لكم ديما الجواب ما نجيش ونحط جواب نيسان، ما نجيش نكتب دي نوفيل ونزيد، هي راه صحيحه وما كاينش يعني راه اون غو راه الجواب صحيح، ولكن باش نزيد يعني نعطي فكره مزيانه للمصحح بلي راه فاهم وبلي راك ما نادي كندي كيف نقولوا، نعاود نكتب الجواب، نعاود السؤال مال الاول، نحيد هذاك المورفيم ديال الانتيروغاسيون ديال لو مويان دانتيروغاسيون ونكتب دونك باش يجي الجواب يعني متناسق في جمله مركبه مزيانه في جمله يعني مفيده. دائما نعاود نعطي جمله مفيده، ما نجيش نحط جواب نيشان الا في حالات هما طالبين لي نكتبوا في شي بلاصه هكا ركوبي لا بون ريبونس غادي نجيو نحطوا نيشان، ولكن بحال في هذه الحاله يعني مزيان ندير بحال الشكل هذا. سو تيكست اي تيكستري دو نوفيل فوالا شتو لا فراس كيفاش جات. واحد القضيه اخرى هنايا ردوا البال بحال هنا سؤال جوج مثلا راه في شقين في ا و بي داكوغ، يعني عندنا ا هي في ا و بي، عندنا ا عليها نص وعاوتاني بي عليها نص، يعني بجوجهم ان بوان. دونك لا بروميير كيسيون نقول جاوبنا دابا على لا مواتي لا كيسيون نص ديال السؤال، دابا نمشيو لا دوزيام مواتي. لو ناراتور قال لنا واش لو ناراتور الي ا لانتيريور او ا ليكستيريور دو ليستوار، لانتيريور هي في الداخل و ا ليكستيريور هي في خارج، في خارج اش دو ليستوار يعني في خارج القصه، واش هذاك لو ناراتور يعني داك اللي تعاود لنا القصه واش كاين في وسط القصه يعني هو شخص من بين الشخصيات ديال القصه، ولا خارج القصه يعني هو اللي تيشوف واحد الحادثه وتيعلق لنا من برا يعني هو ما داخلش في الاحداث ديال القصه. كيما لاحظتوا راه لو تيكست قرينا وشفنا بلي راه لو ناراتور تيهضر وكاين فوالا الفيان ديالو اكسيتيرا افيك سا غرون مير اكسيتيرا، دونك يعني لو ناراتور الي فوالا لو ناراتور اي ا لانتيريور، يعني خصنا نقولو لو ناراتور اي ا لانتيريور دو ليستوار، يعني حتى هو داخل معاهم في القصه وفوالا تنكتبها بحال هكا لو ناراتور اي ا لانتيريور دو ليستوار، دائما كيما قلت لكم جمله مفيده وفوالا. نمشيو دابا للسؤال الثالث لا كيسيون 3، كومون لا غرون مير اتيل فيني بار دوفونير ديتيكتيف دو لا ميزون. هنا قال لنا كيفاش لا غرون مير هذيك الجده عطيت فيني بار دوفونير ديتيكتيف دو لا ميزون، كيفاش ولات قلنا ديتيكتيف شي واحد اللي تيلقى الجرائم وداك الشيء تيدير لا ديتيكسيون في لا ميزون. غادي نجاوبو كما لاحظتوا هنايا راه السؤال ثلاثه فيه اربعه ديال الاسئله صغار داكوغ، يعني السؤال الاول في وسط السؤال ثلاثه هو هذا، والجواب ديالو الى عقلتوا في لو تيكست اول جمله في النص هي ا فورس دو لير دي رومون بوليسيي ما غرون مير، هيا نوريكم باش تشوفوها في النص. هيا ا فورس دو لير دي رومون بوليسيي ما غرون مير افي باردون ما غرون مير افيني بار دوفينير ديتيكتيف، فوالا يعني الجواب ديال السؤال راه واضح كيفاش ولات ديتيكتيف لا ميزون، يعني ا فورس دو لير دي رومون بوليسيي، يعني بكثرة ما بدا بقى تقرا دوك لي رومون بوليسيي، قلنا دوك الروايات البوليسيه تو سامبلومون. وغادي نمشي نهزاد ا فورس دو لير نهزاد لا فراس كامله حتى الفاصيله هنايا ا فورس دو لير دي رومون بوليسيي فوالا نكتبها بلاصتها بهذا الشكل هذا. هيا نوريكم فوالا دونك لا غران مير ا فيني بار دوفينير ديتيكتيف ا فورس دو لير دي رومون فوالا بوليسي وصافي تنكتبها بهذيك الطريقه اللي وريتكم. نمشيو للسؤال الموالي لو كريم دو كوا يساجي، نشوفوا السؤال كيفاش طرح علينا فوالا دو كيل كريم ساجي تيل دون سو تيكست ولا دون تيكست، يعني قلنا شنو هو النوع ديال الجريمه اللي كاينه في النص الجريمه ولا فوالا دونك الجواب راه ديجا عارفينو بيان سور، قلنا هذيك الساعه هو لوفول وغادي نقولوا لوفول ديالي سيتو سامبلومون لوفول ديال لاكريم، يعني غادي نكتبها بهذه الطريقه لو كريم دو كوا اي ساجي دون لو تيكس اي لو فول دو لا كريم او شوكولا. ديما كيما قلت لكم هذا الشيء النص الاولي هنا باللون الاسود راه هو سؤال وتتحيدوا منه هذاك الموان دانتيروغاسيون، حتى الا كانت لافيرسيون دو سوجي تنحيدها كان شي كومون بوركوا ولا شي حاجه تنحيدها وتنكتب نيشان ونتبع على الجواب وتعطيني واحد الجمله مفيده وجواب ممتاز وجيد. نمشيو للسؤال الثالث الجزئي في سؤال ثلاثه لو ناراتور اش قال لنا هنايا، قال لك بوركوا لو ناراتور ا امبيشي سا مامي دو ريليفي لي زومبرانت سور لا جاتا، علاش هذاك لو ناراتور حيد بلا بعد لا اثنى كما قلنا هذاك الجده ديالو على انها تبحث على لي زومبرانت سور لا جات فهذيك لا جات. دونك الجواب ديالو راه فوالا هو في النص، ديما تمشي نقلب تنقرا سؤال مزيان تنفهمو تنمشي للنص ونقلب على الجواب هو ده اش قلنا هنايا il voulait relever les empreintes digitales sur la jatte de crème mais ولكن j'ai réussi à voilà à l'en empêcher. وهنا دو بوين هنا هنا دو بوين ليكسبليكاسيون قلنا بوركو je ne voulais pas qu'il gâche هاد لي دو بوين بحال قلنا بوركو ولا باسكو ولا بويسكو باردون بحال باسكو ولا بويسكو ولا كار، يعني هنا اكسبليكاتيف يعني هنا بغيت نشرح بغيت نعطي السبب je ne voulais pas qu'il gâche ce qui restait de la crème au chocolat يعني هنا دو ناراتور قال لك ما خلاهاش تبحث على بصمات لانه ما بغاش يضيع داك النص اللي باقي ديال الشوكولا ديال لا كريم وشوكولا في الاناء فوالا تنجي نكتبها بحال هكا لو ناراتور ا امبيشي سا مامي يعني sa grand-mère de relever les empreintes sur la jatte parce que
Là, parce qu'il ne voulait pas qu'il gâche ce qui restait de la crème au chocolat. Voilà tout simplement. سؤال أخير، سؤال أربعة. طلبوا منا هنايا، فوالا نمشي للسؤال. كيل إيتي لي زاليبي دو لا سور و دو بير؟ قلنا لي زاليبي هما لي زارغيومون و لي بروف. قال لنا شنو هما لي زارغيومون و لي بروف ديال لا سور ديال لو بير؟ يعني شفناهم ملي كنا كنشرحوا في النص. قلنا لا سور، أوا لا سور افي ان اليبي سوليد، أو تيجي تشرح لنا. إلا في باردون إيل إيتي أسون كلوب دو دونس، يعني كان في الكلوب دو دونس. هذا هو الاليبي، هذا هو الارغيومون غادي نهزها و غادي نكتبها تما. نمشي نقلبوا على الاليبي ديال لو بير. بابا افي لوي أوسي سون اليبي بويسك سا سكرتير افي باردون اكي مامي افي تيليفوني لوي افيرمي كيلي نيتي با سورتي دو سون بيرو. يعني بنزا دي كان نحتاج نحطها فوالا كي نيتي با سورتي دو سون بيرو، نزا نحتاج الجواب في السؤال بهذا الشكل هو بحال هكا. دونك الاليبي دو لا سور اي كيل إيتي أسون كلوب دو دونس، غادي ندير الاولى بالاحمر. Et l'alibi du père, tu vas dire Blahmar, qu'elle n'était pas sortie du bureau selon sa secrétaire. Tu vas voir la vidéo, donc le job, parce qu'il est là. Voilà, monsieur, le mouadien, la question 4. Les étapes de l'enquête menée par la grand-mère, voici en ordre, en désordre, pardon, les étapes de l'enquête menée par la grand-mère. Le khotowat, l'almarahil, les. ديال هذيك لونكيت اللي دارت لا غرومير، قال لنا كلاس لي يعني نرتبوهم اي ريكوبي لي سولون لوردر دو لور اباريسيون دون نو تكست، نكتبوهم على حسب الترتيب ديالهم في النص. فوالا يعني هنايا غادي نديرو الاولى ونتبعو لها الثانيه ونتبعو لها الثالثه ونتبعو لها الرابعه تو سامبلومون. يعني الا رجعتو النص او راه ملي كنت نقرا قلت لكم راه تيكون عندنا دوك لي كونيكتور لوجيك، او نوريهم لكم هنايا. فوالا هي عندنا تو دابور، تو دابور هي اولا فوالا، تبعها عاوتاني اونسويت، هاد اونسويت هي من بعد ثم، يعني اولا ثم راه تعطيونا الترتيب ديال هذوك لي زاكسيون. بين باش نقلب عليهم هما اي الفولي غولوفي لي زومبرانت ديجيتال، هذه راه كاينه عندكم حاطينها لنا، يعني بين نبداو بهذه. فوالا لا دوزيام انسويت اي لا تونتي دو روبيري سور لو كاريلاج، هذوك دو لا كويزين لي تراس دي بارتي اي راه عطينا لنا في الجمله الثانيه. فوالا وصافي تنشوف الترتيب ديالهم تنكمل. والخطوه الثالثه اما دايرين لنا هنا نشوفها بالجربه. فوالا لا فاز الثالثه Il interroge le père et la sœur, ou la sœur et le père, Amadou, il accuse la mère, il a accusé avec la mère, le narrateur. Tout simplement, il a bien interdit. Il m'a dit que c'est bon, je يعني هنا يا اما تكتبوا الاولى وديروا نقطه وتبع عليها الثانيه حداها وغاديين، ولا ديروا بحال هكا انا درتهم بحال هكا على شكل باش نبين لكم فين هي الاولى وفين هي الثانيه وفين هي الثالثه بالترتيب. داكوغ، انتم راه قال لكم فوالا تقدروا تكتبوهم بالاخر دون مانيير سويف، يعني تكتب الاولى بوان وتبع عليها ديريكتومون الثانيه وتبع عليها ديريكتومون الثالثه وانسو دو سويت، يعني ما كانش مشكل. المهم هنا هو الاوردر، يكون هذاك الاوردر كرونولوجيك ديال لي زيفينمون. نمشيو لا كيستيون 5. La question 5, Ganna, mamie m'a dit cela sur un ton si féroce que j'en ai eu froid dans le dos. Par cette expression soulignée, il a dit que j'en ai eu froid dans le dos. Le narrateur veut-il dire, le narrateur, Braygoul, qu'il avait mal au dos, qu'il avait attrapé froid au dos, ou là, voilà, un double de foudre, ou là, qu'il avait très peur, ou là, m'chleur bizaf. Ou là, tu te cartes, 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 avoir froid, il y a une expression, il y a une expression, il y a une j'ai froid dans le dos. يعني المهم لو بغينا نترجمها بالعربي راه ما غاديش تعطي ترجمه، يعني بحيث في العربي ما تنقوليش شداني الخلع في ظهري. داكور فوالا، دونك سي سا. دونك ملي نلقى افواغ تخوفي باردون افواغ بور دون دور اوتوماتيكمون سي افواغ تري بور. وفوالا سانك بابا تشكل بحال هكا هيا. دونك باغ ليكسبرسيون سوليني جون اي فخوا دون دو، لو ناراتور veut dire qu'il avait peur. فوالا الجواب هو بالحمر، qu'il avait très peur، يعني خاف خاف بزاف ولا خايف بزاف. نمشيو لاخر سؤال في لا بارتي ديال لا ليكتور. جو بونس كو لو ناراتور باردون نرجع السؤال، قال لنا هنايا اتون افي لو ناراتور اتيل ريزون دو كاشي لا فيريتي ا سا فامي. يعني في الراي ديالك اتون افي، يعني انا بغيت نعطي الراي ديالي منين نلقى اتون افي اوتوماتيكمون لا افوتر بوان دو فيو ولا اتون اوبينيون، يعني راه تطلبوا مني الراي ديالي. قال لك لو ناراتور اتيل ريزون دو كاشي لا فيريتي ا سا فامي، واش في نظرك ولا في الراي ديالك ولا في وجهه النظر ديالك هذاك الراوي عنده الصح انه خبى الحقيقه على العائله ديالو؟ قلنا الحقيقه ديال انه هو اللي سرق هذاك النص ولا اللي كلا هذاك النص ديال لا كريم وشوكولا. بالنسبه لك انت واش عنده الصح، واش مزيان يدير بحال هكا؟ وفوالا قال لك جوستيفي دا ريبونس اون اون فراز، يعني غادي تعطي الراي ديالك واش انت داكور ولا لا، ومن بعد غادي تجوستيفي جوستيفي يعني غادي تبرر هذاك الجواب ديالك. فوالا وهنايا تتعبر على في ديالك. دونك Je pense que, voilà, je vois la phrase par la caméra. Je pense que le narrateur ne devait pas cacher la vérité à sa femme. Il y a un article en avec le narrateur Raoul Marsouchi. Mais quand je suis, il ne sait pas la vérité. Elle est là, il est zéro.
باسكو يعني انا علاش درت كومنت بالخضر حيت باسكو جو بونس كو هذه مهمه باش نعطي الراي ديالك الناس تستعملوا سوا جو بونس كو سوا جو كخوا كو سوا جو فوا كو. ومن بعد ملي نعطي الراي ديالي خصني نبرره ندير لي التعليل باش ندير التعليل تندير سوا باسكو ولا كار ولا بويسكو دوك لي شفنا ديال السبب يعني السبب اللي علاش قلت انا هادشي دونك باسكو مونتير يعني تكذب مونتير اون موفيز شوز انك تكذب يعني شي حاجه ما مزياناش اي كوندوي ا فوالا نزيد واحد الاني خاصه دونك اي كوندوي ا اكوزي ديز انوسون وتيأدي بنا وتيأدي الاتهام اشخاص اخرين اللي هما ابرياء يعني نتهموا ابرياء اخرين حيت فوالا حيت ما قلتش حيت ما قلتش الحقيقه فوالا تو سامبلومون. نمشيو لا دوزيام بارتي اللي هي لونغ كوميونيكاسيون. لونغ كوميونيكاسيون قلنا هاد لابارتي تيكون فيها جميع لي زاكتيفيتي دو لونغ اللي تديرو في القسم يعني دوك لي زاكتيفيتي دو لونغ الاسئله اللي مرتبطين بهم تلقاهم في لابارتي لونغ كوميونيكاسيون. وبعكس هاد لابارتي اللي خدمنا دابا راه الاجوبه ديالها كاملينهم عندهم علاقه بالنص يعني حيت لابارتي سميتها كومبريونسيون ولا ليكتور يعني تنقراو تنجاوبو بالنص. وديما هاد السؤال سته في لابارتي ليكتور راه تيكون على الراي ديالك يعني كما قلنا انا تبدا بجو بونس كو ولا جو فوا كو ولا جو كخوا كو. نمشيو قلنا لابارتي لونغ كوميونيكاسيون نمشيو نشوفو السؤال الاول ا مويان طلبوا لنا هنايا ا مويان فوالا هو ده السؤال الاول غوليف دون لو تيكست ا مويان كي اكسبريم لا كوز قلنا نجبدو من النص واحد مويان كي اكسبريم لا كوز شفنا لي مويان كي اكسبريم لا كوز قلنا كاينين ثلاثه كاين باسكو ولا بويسكو ولا كار يعني في النص الا رجعنا النص هنا غادي نلقاو وحده فيهم اي واحد لافراز سيرو معايا لهاد لافراز جو لوي لا ديرنيير فراز في لو تيكست جو لوي دي كو سو نيتي با غراف كار فوالا هي دي كار كار جو كونيسي لو فولور دو كريم او شوكولا سيتي مو دونك غادي نهز هاد كار وغادي نكتبها قدام سؤال تو سامبل ها هي فوالا فوالا دونك غولي دون لو تيكست موان كي اكسبريم لا كوز فوالا دونك سي بحال هكا ها هي دي دونك ان موان كي اكسبريم لا كوز دون لو تيكست اي كار تو سامبل. نمشيو للسؤال الثاني قالنا ريكوبي لو مو انترو عقلوا عليها مزيان هاد لو مو انترو يعني الكلمه الداخله الكلمه طفيلي يعني كلمه اللي ما داخلاش مع دوك مع مجموعه ديال الكلمات يعني اللي ما تنتميش للمجموعه ديال الكلمات اللي خارج المجموعه. لو مو كي نابارتيان با على ليست سويفونت فوالا لو مو انترو مرة شرح علينا كاع بين قوسين يعني لو مو اللي ما تنتميش لهذيك المجموعه ديال ليست ديال الكلمات يعني هنايا ديتيكتيف قلنا هي يعني شي واحد اللي تيلقى هذوك اللي هي الجرائم وداكشي بحال البوليس. سيربريز هي مفاجاه ديسيبسيون هي اخفاق ولا احباط. كولير هي غضب او بور هي الخوف. الا لاحظتوا هنايا سيربريز ديسيبسيون كولير او بور هادو كاملين بيناتهم واحد القاسم مشترك هو اي سون دي سونتيمون هما احاسيس فوالا يعني تبقى من الكلمات الداخله هنايا هي ديتيكتيف هي اللي ما تنتميش حتى ديتيكتيف ما تعبرش على شي احساس ولا شي حاجه يعني هي دوك لو مو انترو علاش نقلب يعني الاخرين بيناتهم شي حاجه مشتركه هي احاسيس فوالا باش نكتبها بحال هكا. دونك لو مو انترو كي نابارتيان با على لي سويفونت اي ديتيكتيف ديتيكتيف فوالا ديتيكتيف وصافي سي تري بيان. نمشيو لا كيستيون سويفونت لا كيستيون 3 ريكوبي اي كومبليت فوالا ريكوبي اي كومبليت قلتني ريكوبي كومبليت لو طابلو سويفون اون شوازي سون ايدي اكسبريمي بار شاكون دي فراز سي دوسو يعني قال لكم غادي تنقلوا هذا الجدول وغادي تقراو لي فراز وغادي تقول لنا كل فراز اشنو تتعبر علاش تتعبر واش لا كوز واش لا كونسيكونس واش ليبوتيز واش لو بوت ايتترا فوالا نقراو لا بروميير فراز مامي ا انتيروجي لي سوسبي بور تروفي لو كوبابل يعني تنقرا لا فراز نشوف لا ستركتور ديال لا فراز فيها بور وبور قلنا تتعبر على لو بوت دونك غادي نجي لهنا ونكتب لو بوت بحال هكا فوالا هي هادي صافي. دونك حيت عندنا بور غادي نحاول ندير لكم بلون مغاير هنايا فوالا فوالا حيت عندنا بور دونك اوتوماتيكمون لو بوت. نمشيو لا فراز الثانيه لو كاريلاج دو لا كويزين اي تي اوسي نوارسي كان ال دو غار هنا عاوتاني عندنا اوسي وعندنا كو هادو شفناهم اوسي كو قلنا تنديرهم بور اكسبريمي اون كومباريزون تري بيان يعني هنايا عندي لا كومباريزون اوتوماتيكمون فوالا حيت كاينه اوسي كو فوالا صافي تنجي لهنا نكتب لا كومباريزون هي راه كاتبه هنايا. نمشيو لا تروزيام فراز إيل كريا سي فور كو جون اي يو فخوا دون لو دو فوالا هنايا عندنا واحد كو فوالا كو هنايا تتعني لدرجة أن داكوغ فوالا دونك إيل كريا سي فور تتعود بزاف لدرجة أنه جي يو فوالا جي فخوا دون لو دو لدرجة أنه افي تري بور فوالا دونك هنايا باينة سي لا كونسيكونس حيت عندنا ديك اللي كنت تعني لدرجة أن دونك اوتوماتيكمون لا كونسيكونس كنتيجة يعني كنتيجة لهداك الصراخ ديالها هداك لو ناراتور افي بور. نمشيو لا كيستيون 4 لافون ديرنيير كيستيون جو بونس قال لك غولي لي بروبوزيسيون سويفونت بار لو مويا انديكي اونتر بارونتيز انا عطينا واحد دو فراز اما الا لاحظتوا راه بيناتهم واحد دو بوان فيركول كاملينهم وقلنا نجمعوهم بعد داك فوالا داك لو مويا اللي كاين اونتر بارونتيز في الاولى مي الاخرى الثانيه ميم سي والثالثه سي فوالا دونك غادي نمشيو نشوفو الجواب ونديرو الشرح ديال الاجوبه.
دونك في الاولى قالوا لنا مي، يعني تو سامبلومون بغيت نمشي لهذيك البلاصه اللي فيها لو بوان فيغون، حيدو نحط بلاصه تاع مي تو سامبلومون، حيت مي ما فيهاش حتى شي مشكل تتعبر على لا كونسيسيون. مامي فولي لي تراس دي با، لا فولي تروفي لي جوني ريليفي دايا ريليفي لي تراس دي با دو فولور سور لو كاريلاج دو لا كويزين، مي لا كونسيسيون قلنا ولكن سولوي سي ايتي نوارسي. فوالا تو سامبلومون. نمشيو لا دوزيام فراز. Même si mamie est déçue et ne voulait pas abandonner son enquête. Yani gna même si ra le plus souvent c'est ce qu'on voilà même si ra dima titba'a ila qdrna même si automatiquement itba'a le verbe l'indicatif. Voilà ni et le verbe être au présent de l'indicatif. Yani ina li tkom tarkezou ali mzyan ila dertou même si yani ra bitba'a voilà l'indicatif le mode indicatif. Yani le présent de l'indicatif. Wadh aqlou la mzyan. Même si titba'a l'indicatif. Yani ila dertou hna swa ou li chi hada ra khata. Donc même si mamie est d'accord et tout de suite etc. Mais où la troisième phrase voilà elle avait relevé les empreintes sur la jatte de crème et elle aurait trouvé le voleur. Voilà elle n'a pas à l'hypothèse je vais dire c'est un décide donc c'est l'hypothèse si il relevait une hypothèse il a un ou là l'imparfait tania tu confies le conditionnel présent ou là un ou là le présent tania tu confies le futur simple. المهم نمشيو للا فراز الاولى دونك سيل رولوفي اش عندنا هنايا رولو فوالا درنا سيل رولوفي رجعنا في لامبارفي يعني فوالا لامبارفي سيل رولوفي لي زومبرانت سور لا جات دو كريم il trouverait regardez bien هذاك لو فيرب الثاني رجعناه في لو كونديسيونيل بريزون وان شاء الله قبل ما ما تمشيو للامتحان راجعوا مزيان لامبارفي شوفوا لا كونجيكيزون ديال لي فيرب في لامبارفي ولا كونجيكيزون ديال لي ميم فيرب عاوتاني في بلوس كو في لو كونديسيونيل بريزون حيت راه تيتابع واحد شويه ولكن المره مختلفين في لا فورم وما غادي تحتاجهم في الدرس ديال لا كونديسيون ليبوتيس. يعني هذا الجواب الاول ودرت لكم هنا واحد الجواب بين قوسين اخر يعني حتى هو صحيح نقدروا نقولوا عاوتاني سي il relève نديرو بريزون تبعوا ليه فيتور سامبل اش بغات تولي سي il relève les empreintes sur la jatte de crème il trouvera le voleur. يعني هنا في هاد لا كيسيون الثالثه غادي تردوا البال لا كونجيكيزون تو سامبلومون مع سي ديما لا كونجيكيزون خصني نرجع نرد لها البال. نمشيو للسؤال الخامس. هذا السؤال الخامس راه ساهل جدول واحد فوالا واحد لو تابلو غادي نديرو دي فليش Donc mon associé est innocent puisque ses collègues affirment qu'il était à son bureau au moment du crime. Yani il y a quelqu'un qui connaît cette adresse. Fait l'énoncé. Ou à tenir les situations de communication. Yani je connais mal, je connais cette adresse. Yani le voyage de la parole. Voilà donc mon associé est innocent. Bah c'est à dire je connais. Est-ce que nous avons fait un peu de travail sur les paroles innocent. Innocent. Yani il y a Barry. Barry. Il est pas très bien placé. بلا راه ان افوكا ان جوج هو اللي تيهضر يعني راه ان افوكا قلنا هو محامي وجوج هو القاضي يعني واحد المحامي تيهضر مع قاضي وقال لي بلا راه هذاك علاش يدافع بلا راه انوسون ايتيتا. نمشي لا دوزيام فراز. تو ايفاس غالو طابلو او كا او تو كيتري لا كلاس لو ديرني. باين انا عاوتاني لا كلاس دونك راه اوتوماتيكمون سي ان بروفيسور ان ايليف يعني هذا راه واحد ليكزيرسيس اللي هو تري فاسيل واحد لا كيسيون اللي ساهله ما تزكلوهاش. المهم سي جامي لقيتو شي سؤال بحال هكا. Troisième question, si tous les pays imposent une taxe carbone à leur usine, l'effet de serre diminuera certainement. Il y a un effet de serre, ou un décarbone, etc. Il y a un ministre de l'énergie, l'énergie, le wazir de la taqa, à une journaliste, le wazir de la taqa, maintenant, quand il y a un sahafi. Ou l'autre, vos fichiers sont détruits à cause d'un virus malveillant. Il y a un virus ou un fichier, il y a un virus informatique. Il y a une situation de communication, un informaticien, à un client. Et nous, l'informaticien, c'est à dire, par exemple, à un client. Et voilà, donc, voilà, nous prenons l'autre question. Voilà, question 6. Voilà, M. Layadi. Tu rends visite à un camarade qui était absent à cause d'une maladie. Grika City, comme tu as vu, c'est un peu plus tard, il est un peu plus tard, c'est un malade. Mais elle ne veut pas recopier les leçons auxquelles il n'a pas assisté. Voilà, il y a un peu plus tard, يرفض ولا رفض ولا ما بغاش انه يكتب هذوك لي لوسون دروس اوكي لي نابا اسيستي الدروس اللي ما حضرش لهم. كل وي ديغاتو اون اكسبريمون اون فوالا كل وي ديغاتو اون اكسبريمون اون كونسيسيون سويفي دون اوبجيكسيون. يعني قال لك اش غادي تقول ليه وانت عندنا شنو تقدر تقول ليه وفي الجواب ديالك غادي تكون تعبر على واحد لا كونسيسيون. فوالا دونك عطينا هنايا قال لك تو يوتيليز على كونستركسيون سويف باردون لا كونستركسيون ديما عاود تقراو السؤال كامل حيت هما مثلا طالب لكم جواب بهذا الشكل. يعني قال لك تو يوتيليز غا لا كونستركسيون سويفون يعني استعمل هذا الشكل هذا ديال الجواب. اي فوالا هو غادي ناخذو نفس الشكل ديالو ندير واحد الجواب هنايا اللي تقدروا توقفوا الفيديو تشوفوا وتكتبوا. المهم قاعد صح كامل راه بقاو توقفوا الفيديو كتبوه من بعد باش تعاودوا ثاني تراجعوا من بعد. دونك اي لي فري كو عطينا هنايا تهما علاش كتبتها اون غا دونك نكملها انا مثلا
إلا بغي كو تو مالاد اي تو نو بو با الي على ليكول، يعني انت تتوجه الخطاب لهذاك الصديق ديالك، يعني انت تتهضر معاه. مي هذيك مي ديال لا كونسيسيون حتى يعطينا لنا كاتبينها، يعني نزيد انا عليها شي حاجه باش ندير لا فراز اللي فيها لا كونسيسيون. دونك تو دوا كو ميم كو ميم مع ذلك ولا بالرغم من ذلك ريكوبي تي لو سونس، تكتب ذاك الدروس ديالك على ميزون بور نو ريان غاتي، باش ما كيفاش نقول باش ما تزقل حتى شي حاجه، انو با ايتر اون غوتار افيك لا كلاس، وما تكونش يعني متاخر بالنسبه للقسم، يعني على مستوى الدروس. فوالا دونك هادشي اللي بالنسبه لا لونغ، يعني راه حتى هي بسيطه الا لاحظتوا راه لي زاكتيفيتي دو ماتيير ما خرجش على لي زاكتيفيتي دو لونغ اللي شفتوا في القسم. يعني الانسان يراجع لا كونجيغيزون، يراجع هذوك لي زيكسبرسيون دو كوز دو كونسيكونس وداكشي كامل، ويحفظ هذوك لي كونكوردونس دو طون بحال في ليبوتيز، اذا كان عندنا بريزون تيكون عندنا فيتور، اذا كان عندنا امبارفي تيكون كونديسيون بريزون ايتترا، صافي ولا داكشي بسيط جدا. نمشي لا برودكسيون اكريت، فوالا لا برودكسيون اكريت راه سي تري فاسيل هنايا. دونك فوالا هي دي قالوا لنا في لو سوجي ال تي اريفي ا توا اوسي ان جور ديتر انجوستمون اكوزي، قال لك اسيدي شي مره انت بحالك بحال لا مامون ديال ناغاتور، يعني حتى هي مثلا اتهموها باطلا، حتى انت شي مره قال لك اتهمك شي حد باطل، ان جور ديتر انجوستمون اكوزي يعني بهتان وداك الشيء، اتهمك شي واحد باطلا، يعني ايل فوزي مونت ايل فوزا مونتري كوم كوبابل، يعني بينك انك بحال شي مجرم باغ كيلكان، يعني من طرف شي واحد، ان بروش ان بروفيسور ان فوازان، يعني شي مره وقع لك انك كنت متهم بشكل يعني غير عادل، يعني انت ما درتيش داكشي اللي باش تهمك، وانت تهم يعني شي حد اللي تهمك داكوغ، يعني باغ كيلكان ان بروش، يعني شي حد قريب لك ولا ان بروفيسور شي استاذ ولا ان فوازان، يعني شي جار ولا شي حاجه، دو كيلكو شوز كو تو نا با فيت، يعني بشيء اللي انت اصلا ما درتيش داكوغ. المطلوب منا شنو هو المطلوب؟ هو هذا قال لك ريديش ان ريسي، يعني كتب لنا واحد ريسي اون فوالا اون با بلوس دو 12 ليني، انا يعني قلنا با بلوس، يعني ما نتجاوزوش 12 ديال 12 سطر داكوغ، اون ديكريفون سو كو تو يا روسونتي à la suite de cette accusation injuste. هادي توصف لينا داكشي باش حسيتي من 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 بعد هاد الاتهام الباطل. فوالا تو سامبلومون كيما قلت لكم في الفيديو السابق ديال التصحيح ديال الامتحان ديال جهاز مراكش الاسفي، دائما لو سوجي نحاول نقرا مزيان ونفهمو مزيان، وراه في لو سوجي تيكونوا كلمات اللي نقدر نستثمرهم في في لا برودكسيون اكريت ديالي، ولا ميم شوز عاوتاني في لو تيكست ديال لا ليكتور، حتى وراه نقدر نهز منو الروابط، يعني نقدر نهز منو عناصر اللغويه اللي نحتاجهم في لا برودكسيون اكريت ديالي، بحال كيما وريتكم هذيك تو دابور اونسويت ايتترا، وفوالا دونك هادو المعلومات اللي قلت لكم تقدروا تستمروهم في لا برودكسيون اكريت ديالك ملي تبغي تكتب. فوالا غادي نشوف واحد ليكزومبل هنايا ديال برودكسيون اكريت ونشرحوه. فوالا دونك لو سوجي اللي فهمنا دابا غادي نمشيو للجواب. جو مو رابيل انكور تري بيان كون جيتي ايليف اون دوزيام اني كوليجيال، يعني جو مو رابيل اتذكر encore très bien, la zilto atadakaru jayida quand j'étais élève en 12e année, ملي كنت تلميذ في السنه الثانيه اعدادي كوليجيال, que certains de mes camarades de classe étaient très agités, يعني تنتذكر ان واحد ان بعض من اصدقاء القسم ديالي كانوا اجيتي يعني هائجين طائرين في مصدع داكشي بغيون. La plupart des professeurs sont plaignants, يعني الاكثريه ديال الاساتذه sont plaignants تيكون منو, car presque toutes les séances connaissent des incidents, يعني تقريبا جميع الحصص تيعرفوا فوالا شي احداث بحال هكا et des comportements bizarres ou سلوكات غريبه de la part de ces élèves, يعني من طرف هاد التلاميذ. ودابا راه تنقرا لكم لا برودكسيون كريت وتنحاول نشرحها فوالا تنحاول نترجمها باش نتوما تكتبوا لي فراز وتكتبوا الترجمه ديالهم, يعني باش تزيدوا تحفظوا وتغنيوا هذاك الرصيد اللغوي ديالكم, وفوالا باش ملي تبغوا تكتبوا لا برودكسيون كريت تلقاو كلمات في راسكم ايتترا. ولا برودكسيون كريت راه ديما باش غادي تشدوها هي بلا براتيك, يعني ناخذ شي سوجي كما كان ونبدا نتمرن فيه, يعني راه لا برودكسيون كريت هي التمرن, تبقى تكتب خد دي سوجي بحال هاد السوجي اللي انا دابا مثلا كتبته بهذه الطريقه, انت عاوتاني تقدر تخيلني شي حاجه اخرى بواحد الطريقه اخرى مثلا, وفوالا ولي ميم زيليمون راه غادي يكونوا ديال تحترم داكشي ديال لامبارفي بور لا ديسكريبسيون لو باسي سامبل بور لا ناراسيون ايتترا. نمشيو للدوزيام باراغراف. ان جور اون سيونس, يعني انا بغيت نبدا نقول لهم هذاك ليفينوم هذاك لو في اللي قالوا لنا نوصف لهم اللي فوالا. دونك ان جور اون سيونس دو فرونسي, واحد النهار في الحصه ديال الفرونسي, لوسكو لو بروفيسور اكريفي او تابلو, مني كان لوسكو هي عندما كان الاستاذ يكتب يعني في السبوره, ان ليف او فون دو لا كلاس, واحد التلميذ في اخر القسم لو فون, يعني في خارج القسم دو لا كلاس, اي ميتون كاشيت, يعني تيقلد هو مخبي لو كري دو شان, يعني هذاك الصوت ولا الصراخ ديال القطه ولا ديال القط, اون ميولون افوا باس, يعني تي يقول مياو بشويه في الاخر ديال القسم, توت لا كلاس سومي اغير اي تورن فيغ نو, يعني بدا القسم كامل تيضحك وتيدور جيت جيت كنت يعني اللي تتعاود لنا هادشي لون غاتا فيغ نو, يعني انت وهذوك اللي تيدير هذاك الصوت اللي جالس حداك, كار جيتي اسي دون لا طابل جوست افون سيل دو سيتي ليفر, حيت انا جالس في الطبله اللي قدام الطبله ديال هذا اللي ليفر اللي تيدير هذا الصوت. لو بروفيسور ساريتون ديكريغ سادريسا ديريكتومون ا موا, لو ستاد وقف من الكتبه
وسادريسا ديريكتومون، صافي وجه الخطاب ليا مباشره اون فرونسي يعني بالفرنسيه، او مو دوموندون، وطلب مني دو غاماسي مي زافير، يعني اني نجمع هذوك الاغراض ديالي، اي دو سورتيغ ايميدياتمون، ونخرج على الفور مباشره. جو فولي لوي اكسبليكي كو سو نيتي با موا، يعني بغيت نقول لي بلا راه، بنشرح لي بلا راه ماشي انا، اي كو جو سوي انوسون، وبانني بريء، اي كو جيتي نيرس نقول بارون، دونك اي كو جيتي innocent, mais il ne m'a même pas donné l'occasion car il était fâché. Innocent, il a l'air innocent. Donc là, il m'a force, il ne m'a pas donné l'occasion car il était fâché. Fâché, il a radé. D'accord? C'est bon, ça y est, fâché, radé. Il a radé. Donc j'ai ramassé mes affaires, j'ai fait l'étonne, j'ai mis l'agrat d'Yali, et je suis sorti de la classe, les larmes aux yeux. Ça fait où j'ai mis l'agrat, d'accord, je me sentais opprimé et puni, j'ai essayé de passer tout le monde, et puni ou t'arrête pour une chose que je n'ai pas faite. J'ai t'arrête pour une chose que je n'ai pas faite. C'est-à-dire, voilà mon tour de la chaîne, j'ai gagné un petit peu de c'était injuste de la part du professeur, j'ai dit qu'il n'y a pas d'agrat d'Yali, من طرف الاستاذ كي نو سي ميم با دوني لو طون دونكيتي تروفي ليليف اون كيسيون، ديما عطاش راسو الوقت انه يبحث ويلقى هذاك ليليف اون كيسيون. جي اتوندو لا فان دو لا سيونس دون لا كور، يعني خرجت لبرا وتسنيت نهايه ديال الحصه في الساحه. فوالا او فوالا اخر فقره. كون لا كلو لاحظتوا في الشكل ديال لا بروجيكسيون كريت، ديما البدايه ديال الباراجراف تنخلي لا لينيا، هادي تنسميوها لا لينيا، يعني هذاك البدايه ديال الباراجراف تنخلي واحد المربع ولا جوج باش نبينوا البدايه ديال الفقره ولا فقره جديده. Donc, à la fin de la quand la cloche sonna et les élèves sortis de la classe, ou les élèves rejoignent une classe, je me suis dirigé vers le professeur. Il lui expliquait ce qui s'était passé. En prenant trois de mes camarades, de classe, pour témoin, tout simplement. Voilà, on est là-bas au sauveteur. وصفت الحديث وصفت شنو حسيت من بعد ما تعرضت للظلم، يعني شي حاجه اللي اتهموني درت، اللي اتهمت انني درتها وانا ما درتهاش. فوالا دونك هذا ان اكزومبل دو برودكسيون كريت، تقدروا ترجعوا الفيديو وتوقفوا وتكتبوها وتقراوها مزيان، ولا ما فهمتوش شي حاجه وتنرجعوا الفيديو تشوفوا الشرح ديالها. اي فوالا دونك سي تيرميني، حنا دابا سالينا التصحيح ديال الامتحان الجهوي الموحد لسنه 2021 جهه فاس مكناس، ونتلاقاو ان شاء الله في الفيديو المقبل اللي غادي نخصصوه حتى هو التصحيح ديال الامتحان الجهوي ديال جهه اخرى ان شاء الله. Thank you.